Про жену шаха Мухаммада Резы Пехлеви говорят, что это чуть ли не ангел, чистейшая дама Ирана. Но знаете, окружение шаха говорит об обратном. بعضی از این دستورات خیلی ناخوش بود. X, Y و Z رو دستور بدید دیگه به دربار راه ندن. اینا از اطرافیان نزدیک شهبانو بود. با کلمات خیلی رکیک نسبت که من هرگز از شاه فحش نشنیده بودم نسبت به کسی. در اون زمان که جوادی در مکزیک با فرح بوده، اتفاقی که میفته، فرح یه خانمی داشته که کاراش انجام میداد، حالا کالفت باید بگیم دیگه. اون میاد به آقای الیاسی میگه که الان این فریدون با فرح تو تختن. آقای الیاسی میرن شاه رو برمی‌دارن و به شاه نشون میدن. این دفعه اولی که شاه متوجه میشه. چه سالی؟ سال 58 اینها؟ مثلا یه سال قبل از فوت شاه. شاه میره یعنی توی تخت میبینه که فرح و فریدون جوادی مکزیک. Вы скажете, может быть, сын этого шаха более ревностный и достойный человек? Давайте посмотрим, что говорит его окружение. وقتی که رضا به مسافرت رفته بود، یاسمین خانم با دوست پسر آمریکایی تا ساعت 3 بعد از نصف شب تنهایی با هم تو خونه بودن. من رفتم به رضا گفتم آقا به یاسمین بگو که این نمیپسندن، همین اینایی که محافظ شما هستن، اینایی که تو خونه شما دارن کار میکنن و اینا به این مسائل تعصب دارن. بعد رضا برگشت من گفت که من لیبرالم. حالا خودت لیبرالیه نیستی، بعد احترام اینا رو نگرد. تو من آزادی خواه. А это фото жены принца вместе с тренером по йоге. И несмотря на это, принц не расстался с ней. Как считаете, человек, если у него нет ревности в отношении собственной семьи, будет ли у него ревность в отношении собственного государства?